እንደነገረን የሰው ልጅ ቺን ቢያስተነጥ እስከ ራስ ይጨምር والله just እንዲ ባዷችንን እርቃናችን እንደምትሄዱ ትረዱታላችሁ ለምን ከመጀመሪያ እዓለሙ አወቁ አለ انما الحياه الدنيا اوقوا الى الله رب العزه ايه አሁን ምነግራችሁ دنيا ايه ብቻ ነው ማለት ነው እዓለሙ ሲል اوقوا انما الحياه الدنيا يا دنيا ህይወት ማለት لعب ጫወታ ነው በደባስተንቱ ነው ይሄን ጫወታ ነው አለ ልጆቼ በዚህ ሰዓት ህፃናት ልጆች አሉ ምንም ነገር አርጓቸው ምንም መጫወት ነው የሚፈልጉት እኔና እናንተ በነሱ ድሜ በነበረን ጊዜ እንደዛ ነበር ነው የምንጫወተው ለዒቡን ከዛስ ወለሁ ከዛ ደግሞ ዛዛታ ከፍ ያሉ አሁን የነዚህ ቲኔጀሮች ምናምን ያቸው እስቲ ምን ነው የሚፈልጉት ዛዛታ በማይጠቅም ነገር ዝም ብሎ ማውራት መለፍለፍ ምን ማለት ዛዛታ ማለት ለሁ ይቀልዱ ምኑ ምን አለ ዛዛታ ወለሁ ከዛስ ወዚና ውበት አለ ሁሉም ኩል ሆኖ ቆንጆ ለብሶ ቆንጆ ሆኖ መታየት ይፈልጋል ወዚና ከዛ ምን አለ ስብሃን አልኻሊቅ ይሄ ሁላችንም ጋር ያለ ነው የለም ሁላችንም ጋር አለ ሁሉም በአቅሙ ውብ መሆንን ይፈልጋል ከዛስ ወተፋኹሩን በይነኩም አለ ይሄ ቁርአን እንዴት እንደሚነግረን ወተፋኹሩን በይነኩም ፉኩክር እርስ በርሳችሁ በእውቀት እኔ እከሌን ኡስታዝ በልጣለሁ በትምርቱ እኔ እከሌን በልጣለሁ በዶክትሬት እኔ እከሌን በልጣለሁ ፉክክር የለም አለ አለ በቤቱ የኔ ቤት ከከሌ ቤት ይበልጣል የከሌ ቤት እኮ የተሰራው ከዚ ነው በአለባበሱ የኔ አለባበስ ከከሌ መብለጥ አለበት ሰዓቱ የኔ ሰዓት ስንት እንደተገዛ ወተፋኩሩን በይነኩም የኔ መኪና ከከሌ መኪና ይበልጣል ይሄ አለ የለም የኔ ቤት ከከሌ ቤት ይበልጣል የኔ ልብስ ወተፋኹሩን በይነኩም እርስ በርሳችሁ ፉኩኩር ከዛ ምን አለ ረቡል ዒዛ ጀለ ጀላሉ ወተካሱሩን መጨመር ደግሞ ፊል አምዋሊ ወል አውላድ እዚህ ጋር ስታክ ያረጋል የሰው ልጅ ከፋለ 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 ከዛ ምን ይሆናል ቢዚ ይሆናል ህይወቱ ምን ገንዘብን በመሰብሰብና ቲኔጅ ጎ ገንዘብ አይሰበስብም አልፎ አልፎ ቤተሰቡን ለማስተዳደር ከሆነ እንጂ ከዛ ወተካሱሩን መጨመር ፊል አምዋሊ ገንዘብን ሁላችንም ገንዘብ እስቲ አሁን ትሪሊየነርን ጠይቁት ምን ነው የሚያሳስበው? በዛ በትሪሊየን ላይ ሌላ መጨመር ነው የሚያሳስበው። ወተካፍሩ መጨመር ቢለ አምዋሊ ገንዘብ ወለ አውላድ ከደግና ፖሊጆቻቹ ቢዚ ልጅ ያለው ሰው ልጅን ትምርቴ ተወሰርኩ ከትምርቴ ታመጣው ምግብ በላ ለበሰ የትምርቴ ከፈልኩ በዚህ ጋር አኩኝ የሰው ልጅ በሙሉ የሚኖረው እኮ ነው والله الله رب العزة سورة الحديد ላይ እንዴት አርጎ ተጠቃቀረ ወተካፍሩ في الاموال والاولاد ከዛ ምን አለ جل شأنه سبحانه وتعالى كمثل الغيث كمثل الغيث اعجب الكفار نباته لك مرت هنا ዝናብ መጣ አይደል እርሻው የሚያርሰው ሰውዬ እየጠበቀ ነበር ደርቆበት ማለት ነው እየጠበቀ ነበር ዘነበለት አለ ልክ እንደዚህ ነው አለ ዱንያ ህይወት ዘነባለ اعجب الكفار نباته يا አራሹ ሲወጣለት ይሄ አትክልቱ የዘራው ነገር ደስ አለው ሊያጭርኮ ነው اعجب الكفار نباته ከዛ ثم يهيج فتراه مصفرا ثم يكون خطاما ሳያጭደው ሳይጠቀምበት ቢጫ ይሆናል አለ ቢጫ ከዛ ثم يكون خطاما خطاما ማለት ምንድነው ይሄ የረገጥገጥ ከምትሄደው የለም ይሄ አሁን ልጣጮች ምናምን የዛፍ የወረዱት እነዚህ ቅጣሎች ነው እየረጋገጥን ምን ሄደው ثم يكون خطاما ልክ እንደዚህ ነው አለ የዱንያ ህይወት ማለት አለ ሮጠን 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 ህይወታችንን ገንዘባችንን ሰዓታችንን እድሜያችንን እንሰጣለና ቤትም ይሁን ምንም ይሁን ስልጣንም ይሁን ምንም ይሁን ልክ ያቺ የሞቷ ቀጠሮ ሰዓት መጣ ሁሉ ነፍሲን ذائقه الموت የትም የትም ብትሆን እኮ ሞት ያገኛቸዋል ልክ ሩሃችን ስትወጣ ያ ጠላነው ምን ሄደው ለቀር ልክ እንደ ኹጣም ነው ያ ሁላ የለፋንበት ቤት የለ ቤት ውስጥ ያንጠለጠልከው ልብስ የለ መኪና የለ ንብረት የለ اعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون خطاما كذا من على تلك النجر وفي الاخره على اخره لا عذاب شديد على بط يكون قطعت الله ومغفره من الله كالله رب العزه رحمه الله اذنت الله ايت ومغفره من الله ورضوان تلقوني رضوان يا الله رب العزه سبحان الخالق بباروچو لاي بنزا ملكان باروچو لاي كقطعتون يجمر لمن ስለ ዱንያ እየተናገረ ነው አላሁ ረቡል ኢዛ ስለ ዱንያ ተናግሮ ወፊ الاخره اخره لا عذاب شديد لمن አስቀደመ ዱንያ ላይ ትኩረታቸው ለዱንያ ብቻ ሰጥተው የሚኖሩ ሰዎች አሉ عذاب شديد አለ ለነሱ ነው መጀመሪያ መልስ የሚሰጠው ከዛ ወመግፊረቱ ሚን الله
كالله رب العزة دمو مغفرة الله هزاس ورضوان رضوان الله يا رب العزة جل جلاله سبحانه وتعالى ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور على جل جلاله سبحانه وتعالى يا دنيا هيوت مالت من مالت على لتشو عطالينا شواجنا تعالى عطالينا شواج ستنات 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 ادمياتشنن ساعتاتشنن جزياتشنن يالنن نگر بمول وقتاتشنن مناتشنن ستنات ستشنن بعدواتشنن بنتشان سولاتا تقلقا تشنن على دنيا this is دنيا الله رب العزة سورة الحديد لا سلا دنيا يتناقر اجيق بتام راساتشنن من نورو انيم انان تم ينور نعلنو انيم انان تم نادرقو انيم انان تم يارق نعلنو ايهنن مسلم يهنن المسلم دينا يارق ايشي نات دنيا على سلازي دنيا ايشي سلوانا جه ستو نورو يا اخي رابطة جونات ترسو تككل ان يو زلالم هيو تعالى وزانو ازي زلالمات نورو تمتا جوال جزي تسطا جو هلي هن ناس توزا جوالا بلاي في قطا لم دور دا قالا جو هلا جنم سلم من رسا من قات سلال لب ايشي دنيا تسطونا الگزي يتسطا يا اخي رابطة جونات لنگلبانو كالجو چه قادل سارك ከጋደኞቼ ጋር ዲል ሳረግ ከናት ካባቴ ጋር ዲል ሳረግ ከህት ወንድሞቼ ጋር እናንተ ጋር ዚጋ መጥቼ ስናጋገርና ሳስቀምጥ ስናገር መልክቴን ሳስተላልፍ እቺ የተሰጠችኝን ጊዜ ጨርሼ እስከምሄድ ሁላችንም መጥፎ ጊዜ አለ መልካም ጊዜ አለ በህይወታችሁ ወንጀል ላይ ቆያችሁበት ጊዜ ይኖራል ማናችንም እዚህ ውስጥ ያለ ነው ፒውር ነኝ ንጹህ ነኝ ብላችሁ ካሰባችሁ ይሄ ገና አልገባንም ማለት ነው ኩሉ ኢብኑ አደም ኸጣ አሉ የኛ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም وخير خطا كنزاغن كلهم يا ادم عليه السلام لك اطفينا تصاصاتنا قالوا اتشن استنتنوا كلاتكم انيم انانتم كل ابن ادم خطا وخير خطا يا ادم عليه السلام لك بمولو اطفينا تصاصاتنا كنزا واستكم بيست ميبالو ما انه على رب العزه جل جلاله بحبيباتن صلى الله تعالى عليه وسلم سينجرا وخير خطا التوابين تملاشوج الله يطفيتشالو يكرتا بالي ميلت ان الله على دم رب العزه سبحانه وتعالى ان الله الله رب العزه يحب التوابين توبه ما يرغوتن يودال ويحب المتطهرين نصوچن يودال ميسروتن سرا ما يرغواتن نجر لا الله بلو سبحانه وتعالى بيور يهونن نصو يهونن يودال لو بلغت ذنوبك امان السماء كودالو حديث القدس الله اكبر يا نجيت وانجلخ كمريت اسكا سماي درس بيدرساله جل شانه سبحانه وتعالى بني ساتا شارك ثم استغفرتني بني ساتا شارك بني لا ليلى ان ساتا طار بني لا يكلي يرداني لك لي يرداني ردات الله بيشانو جل جلاله سبحانه وتعالى تاغنيني الله قال بزاو لك اطف مغفران يجي تاغنيني الله قال يني جيت هنا الله رب العزه سبحانه وتعالى اسو بنغرن انكون سنناجر اسو باسردان انكون سبحانه وتعالى እሱ ደግሞ ያልነገረን ብዙ ረህመት አለው የኛ ጌታ ሱብሃነሁ ወተዓላ የነገረንን ይዘን ስንናገር እኔና እናንተ እንዲ ልንባባል እንችላለን ወይ ይሄ ደግሞ ካው በፊት ጎዲ ዘረም ሱብሃነሁ ወተዓላ ስትመለሱ አለ ኢላ ማን ታበ ተውበት ያደረገ ወአመነ ያመነ ወአሚላ አመላን ሷሊሃ ከዛ ደግሞ መልካም ስራን ሰራ ፈኡላኢከ ይበድሉ ﷲ ሰይአቲሂም ሐሰና ያ አላሁ አክበር የነገረ እሱ አላሁ ረቡ ልዕዛ ያ ሁላ ሲሰራው የነበረውን ወንጀል ያ ከባኢር ከባኢር የነበረውን ወንጀል በኸይር ቀይርለታል ሽርክን ብቻ ሽርክንም አላሁ ረቡ ልዕዛ ባሪያው ከተውበት ይቅር ይለዋል አይደል ሽርክ እኮ በሽርክ ከሞተ እኮ ነው አላህ ይቅር አይለውም እንለው በሽርክ ከሞተ ኢላ ማን ታበ ተውበት ያደረገ ወአመነ ያመነ ወአሚለ አመለን ሷሊሃን ከዛ መልካምን ስራና ሰራና ተካው በፊት ሲሰራው የነበረው ነገር አላ ከዛ ተተካ በኸይር ነገር فاولئك يا سو ميسدببت سو انت اندي ستارك ينبرك اندي ينبرك سيلو ينبرو مان يا نف اولئك برحمته يبدل الله سيئاتهم حسنا اندي اينت سبحانه وتعالى ازنه صفي نو جيتاچو جل جلاله سبحانه وتعالى يانن سرا بخير يغير لتال ايهن اندي تنكر اني نم انتن برحمته بازنته بخير سرا كما برتاچو ونجلاچون بخير سرا كقيرلاچو بالوچو الله يمسغل كابلي ك